اڇا علي بنو بيف پلاء. بنو بيف پلاء هي سرهاڻ جي فرمائش تي آيو آ سو مڙندم مان به نه ٿورو مان چکندم ضرور ۽ پر بابا ڏسي ڏاڍو رچ ٿو لڳي ڏاڍو رچ ٿو لڳي سو ڏسون ٿا ۽ پوء اسان توهان کي ريويو به ڏينداسين ته اهو پلاء کائڻ گهرجي يا نه گهرجي. اهو آهي ريويو مان اڄ ٿورڙو پلاء کنيو ۽ مان سڄو کائي ويم پر ان ۾ هي تريل بصر هيا جيڪي تقريبن سڙيل بصر هيا اهو مان ڪڍي ڇڏيا آهن ٻي ڳالهه اها ته ڏاڍو رچ ڇو ته بيف پلاء آهي ۽ جيڪي شگر پيشنٽ آهن انهن کي روز روز گهٽ ۾ گهٽ اهو جلدي جلدي نه کائڻ گهرجي يا جن جو ڪولسٽرول وڌيل هجي ڇو ته بيف اونئي منع هوندو آهي پر هڪڙو ٽيسٽي هلڪي مصالحي وارو ۽ گرم گرم کائڻ جو مزو هو سو بهرحال مان جيڪو آهي رڪمينڊ ڪندم اهو. بناتي ٿي ابي آج ڪل نہیں ابي وہ عورتين ابي زنده هين جو يه بنا رهي هين تو آپ ليڪي آئي هو سو هي زبردست هڪڙو آهي ڪرافٽ ته رستي ۾ ويندي ايف سڪس بولا آپ ني ايف سڪس کي جي ڀرسان سپر مارڪيٽ آهي اتي سائيڪل وارو اڪثر اسان کي نظر ايندو آهي ڏاڍيون سٺيون شيون سيل ٿو ڪري يقينن اسان کي پروموٽ ڪرڻ گهرجي انهن هنرن کي سو مان هن کان ڪجهه وٺان ٿي. Eyes open. Eyes closed. Eyes open. Eyes closed. Eyes open. جي مٿان دادلو ننڍڙو منهنجو هادلو او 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 دادي جي مٿان دادلو ننڍڙو ننڍڙو هادلو ڪاري ٿي وڃي ڪاڏي دادي جي مٿان جهنڊولي ننڍڙي ننڍڙي جهنڊولي هادلو هي صدقو وڃان تهان تان. بابا سرهاڻ گهرائي آ مٽڪا برياني ان جو افتتاح ٿو ٿئي ڏسڻ ۾ ڏاڍا لذيذ چانور آهن کائڻ جي خبر سرهاڻ کي هوندي ڇو ته اهو مان نه کائيندم تمام زبردست سو اهي مڙئي اسان تجربا ٿا ڪيون علي پاڻ به شوقين آ حالانڪه پاڻ کي پرهيز اٿس نٿو کائي ۽ مان هنن جي گهر اچي جيڪو آ چيم ته پهريون هي مٽڪا برياني جو مٽڪو مان کڻندم علي چئي ٿو پهريون به پيا آهن سو الائي ڪيئن کڻندم بس مان اهي مٽڪا کڻندم مون کي ڏاڍا ٿا وڻن سو هاڻي اسان اهو وڊيو سرهاڻ ڏي موڪلينداسين. ۽ اسان جيئن ته چانور نٿا کائڻ چاهيون ان ڪري اسان پاوا گهرايا آهن ۽ هي نان ۽ هي منهنجي پليٽ سو اهو اسان جو ڊنر آهي ۽ سرهاڻ هتي انصاف ڪري رهي آهي پنهنجي برياني سان ڪڍان سو واهه واهه ماشاءالله زبردست. ڪهڙي گيم ٿي کيڏي؟ هادي ڪهڙي گيم ٿي کيڏي؟ هي واري گيم آ واو کيڏو ڪيئن ٿا کيڏو او او واه سائين واه هادي ته هوشيار آ ڪيئن او زبردست ڪليپنگ ڪيو ڪليپنگ ڪيو هادي سڄا لڳائي وئي ها واه واه زبردست گيم آ هاديه وٽ ته ها واه واه ڪيئن لڳائيندو لڳائي ڏيکاريو هڻو دروازي ۾ هڻو او او ڪيئن ٿي ڪري هاديه ڪيئن ٿي ڪري ها او واه واه ڏاڍي سٺي گيم آ دروازي ۾ ڪيئن هڻندا آهيو هاديه ها او بسم الله هيئن هڻندا آهيو واه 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 ڪليپنگ ها ڇا ٿيو؟ ها امي توهان کي وينجهاري؟ اڇا نه نه مان نٿي نٿي ڳالهايان توهان سان نٿي ڳالهايان نٿي ڳالهايان. هي الله وينجهي آئي آ ناراض آ. ڇا ٿي چئي هاديه ڇا ٿيو جاني؟ نه ڳالهايان اڇا ٺيڪ آ نٿي ڳالهايان. ڇا ٿيو بيبي وينجهڻ ۾ ايڏو روئبو آ؟ ها بيبي بيبي ها نه نه صحيح آ. واري وئي. هي کيڏن ٿا اونو. او نو. هڪڙو گيم مان کٽي وئي آهيان. هي گيم جو نالو آ. اسان هتي کائي پي ڊنر ڪري وري هاڻي هتي سڀ اونو ٿا کيڏن. ۽ وري ڊنر ڪنداسين. جاڳندا رهندا، کائيندا رهندا، کيڏندا رهندا. اهڙي قسم جا سسٽم هتي روز هلندا آهن، ڪڏهن لوڊو، ڪڏهن اونو، ڪڏهن الائي ڇا. سو ييلو يا زيرو. پر مان رڪارڊ نه ڪيا آهن، اڄ پهريون دفعو ٿي رڪارڊ ڪيان ۽ هاديه توهان کي ڏيکاريان ڇا ٿي ڪري. هي منهنجي هاديه هتي ڪشنز رکي ۽ هتي بلينڪيٽ پائي پوئمس ٿي ڏسي. واه واه. هتي پوئمس ٿيون هلن. هاديه اهي پوئمس ٿي ڏسي ۽ هاديه ويٺي آ هن پاسي هتي. بيبي ڇا ٿا ڏسو توهان بيبي؟ ها هي ڇا آهي؟ ڇا پوئم؟ پا سو هي پنهنجي فيورٽ بلينڪيٽ ۾ ويٺي آ. جذباتي. ها پين پڪڙي. ها پڪڙ the باجو. الله دا. سو اڌ رات جو، اڌ رات يعني ڪه 11:45 منهنجي لاء ته صفا اسر آهي. اسان جا اهي ڪم آهن، لوڊو کيڏي کيڏي وري هاڻي آرڊر ڪيوسي ته هي سينڊوچز، ڪولسلا ۽ ٻيو ڇا هيو علي؟ رول پراٺا، رولو پراٺا. سو اسان هاڻي اڌ رات جو کائينداسين، سمهنداسين. اهي ته اسان جا حال احوال. اهڙي قسم جا الاهي لمحا آيا انهن ڏينهن ۾ جيڪي مان سڀ ته رڪارڊ نه ڪيا آهن، پر ڪجهه نه ڪجهه مان انهن مان رڪارڊ ڪري ورتا آهن. هي هادي آهي، بسڪٽس جو باڪس کڻي آئي آهي، پنهنجو پاڻي کڻي آئي آهي، ننڊ مان اٿي آئي آهي ۽ هاڻي اهو پنهنجي ليکي اهو کائڻ شروع ٿي وئي آهي. هاديا جاني ڇا ٿا کائو؟ هاديا بيبي کائي ٿي؟ بيبي ڇا ٿي کائي؟ ها بيبي هيپي گهرايو نه مليو. گهرايو تان ايپل چلر. ايپل چلر ڪاٿي گهرايو؟ جڏهن اسان منڊي تي گهمڻ پيا وڃون. ڪاڏي گهمڻ وياسي؟ منڊي جو. منڊي تي ڪاڏي وياسي؟ شڪر پڙي ها پارڪ. هاديه ڇا ٿي ڪري؟ هاديه هاديه هي برش کڻي ۽ ٿوري دير پهرين هن مان صفائي پئي ڪري ۽ هن هاڻي پنهنجو ذمو کنيو آهي صفائي ڪرڻ جو. جي هاديه ۽ مان هتي رهڻ جي او سوري سوري مان هاديه نه آهيان، چئي ٿي مان راجيه آهيان. ابا ٿيندو آهي نه ائين. ۽ هيء هاديه هيڏانهن منهنجي هنج ۾ پئي آهي او هتي ٺيڪ آهي. سو هيء منهنجي راجيه آهي. مان هتي رهندي هن جي شال ڪمپليٽ ڪئي، هن کي مان پارائي ڏٺي اٿم. سو اڃا ايڏو سين نه آيو آهي شالن پائڻ جهڙو. سو مان صرف وڊيو ڀرڻ لاء ۽ فوٽو ڪڍڻ جي لاء. هر وقت مذاق راجيه. توهان کي شال پسند آئي؟ بلڪل پسند آئي؟ ٺيڪ آ، گڊ، ويري گڊ، thank you. منهنجي هنج ۾ ويٺي آهي. الله هاديه، هاديه آهي وڊيو ۾ آهي؟ هاديه ڪٿي آ؟ اوهي منهنجي بيبي، راڻي منهنجي گڏي. هي بيبي آ؟ ها ها هي بيبي. هاديه کي به شال آهي نه؟ ها هاديه جي شال پئي آ، امي پارائيندي جڏهن سي ٿيندو ته. صحيح آ؟ هي ڪير آ؟ ڪير آ؟ ها واه واه. باء باء ڪيو، باء باء ڪيو، الله حافظ چئو، الله حافظ. مان ويٺي ويٺي هتي سانگ ٺاهيو آ ۽ هادي هاڻي راجيا چئي ٿي ته مونکي ٻيهر ٻڌايو. ٺيڪ آ، سو راڌيا شڪل ته سٺي ٺاهيو نه. واه اديون ڙي اديون منهنجون ننڍڙيون اديون، منهنجون مٺڙيون اديون، منهنجون پياريون اديون، توهان کي ڏسي منهنجون اکيون ٿڌيون، منهنجون اکيون ٿڌيون، او منهنجون راڻيون اديون، او منهنجون پياريون اديون. اديون ڙي اديون منهنجون ننڍڙيون اديون، منهنجون مٺڙيون اديون. ايترو ٺاهيو بس، ٺيڪ آهي، پوء ٻيو ٺاهيندم، ٽائيم ملي ته پوء ٻيو به ٺاهيندم، پوء توهان کي پورو ٻڌائيندم. ٺيڪ آهي، اوڪي. فرمائش ڪئي اچي ٿي اڃا ٻڌايو، سو اسان ٻڌايون ٿا. اديون ڙي اديون منهنجون ننڍڙيون اديون، منهنجون مٺڙيون اديون، توهان کي ڏسي منهنجون اکڙيون ٿڌيون، منهنجون پياريون اديون. هن کي ڪوئي ڏسي ئي نٿو. اديون ڙي اديون منهنجون سهڻيون اديون، منهنجون پياريون. سٺو هيو؟